On comprend pas c'est quoi l'objectif exactement. T'as Hadnas les raqt qu'on a les hommes Khalto. La JSK avant la venue de Sherif Mellal qui a tsara min ajl baqa. Elle joue le maintien pendant 6 ans. Mm-hmm. Qui a le maintien. Djemlel en 6 mois, finale Coupe d'Algérie. Puis la saison d'après, deuxième championnat. Alors, c'est quoi l'objectif? Où est-ce qu'on a bien eu le Hadnas? هذو الناس جوستومون انا كيما راني نفهم حبوا يرجعوها لبلاصه تاعها وان كانت يا كيك زاني 5 سنين ولا 6 سنين لور لازم لاجياسكا تلعب على لا ليغاسيون لازم لاجياسكا تجريها لا رو لازم يكونوا لي فوايو دون كيما يقولوا دون لا جيرونس دو كلوب انا هذه كاع نحيتهم انا نهار جيت لاجياسكا لقيت بلوس دو 10 جوار يقسموا دراهم مع الناس اللي امبوزوهم يديو لي سالير يقسموهم دي سالير انا هذو الناس اللي سبقت فيهم نحيتهم Ils n'ont jamais déjà cru à mon projet, ils n'ont jamais cru qu'on a réussi à la JSK. Parce que donc, c'est une année de la confirmation, parce que l'année dernière, on a confirmé que le travail est en train de la JSK. À la BNS, on a dérangé parce qu'on a augmenté aussi le niveau, on a augmenté aussi le. Qui m'a dit que les exigences tawana parce qu'on a eu cette année, habite. حبينا نكملوا لا سيزون لا فان دي سيزون حبينا نكملوها افيك ان تيتر باش تقول بليك لا جي اس كا انا درناها سور دي بون راي سور دي بون باز وين كاين اون سوليداريتي انتر تو لي ديريجون اللي راهم اون بلاص اللي راهم يخدموا باش نتيريو لا جي اس كا فيغ لو هو هذه هي اللي خلاتهم جو بونس كو ليزا ديرونجي عملت لهم اون فا ريوسيو نوتر بروجي كي تشوف بليك اليوم بالك سي لو كلوب لو بلو ستركتيري اون الجيري نقولوا نعاودوا